مان تون هلندومانء ٿوئي، مان تون هلندومانء، تو ته ٻڌائي ڇڏي ٿو پيا، مان ٿوئي تون هلندومانء. نه هڻندا پٽ، نه هڻندا، تون ويهه. ڇا تڪليف آ بابا؟ تون هلندومانء، ٻڌائي ڇڏي ٿو پيا، مان ٿوئي تون هلندومانء. نه هڻندو ٻچا، نه هڻندو. تڪليف ڇا آهي؟ سوئي نه هڻنداسين پٽ، سوئي نه هڻنداسين، تڪليف ڇا اٿس؟ سائين بخار اٿس، ٽيو چوٿو ڏينهن اٿس، بخار ائين ٻڙڪيس ٿو، جي تئو گرم هوندو آهي نه ائين ڇورو ٻڙڪي ٿو. نه نه تون ٿوئي هڻ ته ٿوئي هڻ ته ٿوئي هڻ ته. بخار چيڪ بخار بخار. بخار چيڪ ڪندو ڪهڙي بندوق هڻندو پيو ٿي. هاڻي ڍرو ٿس صحيح ٿس. اٿس طبيعت خراب. گهڻا ڏينهن ٿيا ٿس؟ ٽيو چوٿون ڏينهن ته طبيعت خراب ٿي وئي ٿس. اڇا اڇا مان هي هڪڙي توهان کي سيرپ ڏيان ٿو بخار جي. ٻه چمچا صبح ٻه چمچا شام جيئن ڏيندا هيس نه انهي سان بخار ڍرو ٿيندو. دوا تون پيندو مانء دوا تون پيندو مانء مان ٻڌائي ڇڏي ٿو پيان تون پيو جو توئي مان جو تولو پيو ۽ ماٿي ٿڌ لاء وتي آهين چي هل توکي ڇا هل مان داڏي وٺي ڏيندو آهيان تيتا ٽالي وٺي ڏيندو آهيان هي ته وري توئي هلڻ آيو آهين ماٿي. ابا توجي طبيعت صحيح نه آهي مان ٽريڪٽر ٽرالي ريل گاڏيون يا گڏا گڏ وٺي ڏيندم نه ڇو پهريون هي دوا ته وٺ نه. پوء توئي لت ٿو پيو ته ڍل. نه هي سوئي نه آهي پٽ گوري آ گوري آ سوئي نه آهي. سوئي مان نه هلندومانء مان تئون ٿو پيان مان سوئي سوئي نه هڻنداسين ٻچا سوئي نه هڻنداسين. سوئي نه هڻي ٿو ته دوا ڏي دوائيون لکيون دوا لکي اسٽور جي. ها سائين. چار گوريون صبح جو چار شام جو اهي ڏجوس. چار گوريون صبح جو چار شام جو. ڇورو مارو گڏا ته نه سائين چار چار گوريون کائي. گهٽايوس اهو چنڊرو جيڪو هڪ گوري ڏکي کائيندو. بخار موسمي آ انهي کي ٿوري گرمائش جي ضرورت آهي انهي سان انشاء الله صحيح ٿي ويندو تان. اچا. ها ها. داتا لي تون ڏي تو نه دوليون ختم تال هتي لولي پوت لي ٿي ڏي لولي پوت. ڇورا هتي ڪرينا ريسٽور تي آ دڪان ٿيو نه نه مان نه کائيندو مان دوليون ٻڌائي ابو شاهه وٺي ڏيندو وٺي ڏيندو. خير مان لولي پوپ جو ٻوٽرو ڀرائي ڏيندو ۽ تون هل ته صحيح. لولي پوت مان تي وٺي ڏي. ٻار هوندا آهن ضد ڪندا آهن. ڪندا آهن ڇورو سڪي لڌو آهي نه ڇا ڪيون. سائين يا ڊاڪٽر اهو رک ته ٻڌاء نه ڇوري کي ڪهڙو ڪجهه کارايون ڇا نه کارايون. رک ۾ بس اهو لسي چانور وڏو گوشت نه ڏيوس ٺيڪ آ. فروٽ وغيره وٺي ڏيوس جيئن طاقت ٿئيس ٿوري ڪمزوري به ٿئي بيٺي اٿس. اڇا معنيٰ فروٽ کارايون جيئن صوف انگور ڪيلا زيتون اهي معنيٰ کارايون. ها ها اهي. واه لي واه داتل واه لي واه داتل جي تيم بيمال هئي ٿئي ٿوايو جي تيم ٿئي هوندا ان تيم ٿو نه ٿويندا هاڻي انو ٿو وڻدي اٿئي. ڇو نه وڻندئي ڏي فروٽ نه توکي باقي وڻندو ڇا. ڏاڍو وڻندي لولي پوتلي ٺاهي ڏي. ها لولي پوپ ئي وڻنداسين. لولي پوتلي ٺاهي ڏي. ها اهو ئي وڻنداسين نه چيو مانء نه ٺيڪ آ ڊاڪٽر. ٺيڪ آ ٽيم تي ڏجوس دوا. پئسا پرچي جا ڏئي ڇڏيا ها ڪمپائونڊر کي ٺيڪ آ. ٺيڪ آ مهرباني سائين. ويهه ڏي توکي لولي پوپ گوڙ وٺي ڏنم ڇو ڀلا ٻچو آ پيارو. اڄڪلهه جا ٻار به سائين. اڙي اڙي دوا پي ڇورا. نه نه مان تون پيندو مانء دوا تون پيندو مانء مان ٻڌائي ڇڏي ٿو پيان تولي هي دوا. اڙي دوا نه پيندي ته ٺيڪ ڪيئن ٿيندي ڇورا. مان نه پيندو مان تون ٿو پيان تري. هل ڀلا تنهنجي مرضي نه پي هي دوا هتي رکندو هل توکي مان لولي پوپ ڏيندس. لولي پوپ. ها لولي پوپ. ڇوري کي ڏکايان دوا نه پيتائين ته مري ويندو ڇورو ڊاڪٽر کي چيو ها لولي لولي پوپ. ويهه ويهه. ولي ٿوئي ملائڻ آيو آهين ولي داڪتل وات وٺي آيو آهين تون. نه پٽ ٿوئي نه هڻندو تون هتي ويهه ته سهي نه حال احوال ڏنو ڊاڪٽر کي. وري ڇا ٿيو آ ننڍڙي کي. ڊاڪٽر صاحب ڇوڪرو ته دوا پيئي ئي نٿو. دوا ڪئي طريقي سان پياريوس نه ڪوشش ڪري. مان دوا تون پيندم تون پيندم تون پيندم. پٽ دوا نه پيندي ته ڪجهه ڪيئن ٿيندو ڊاڪٽر دوا سان هر طريقو آزمايو آ ڇوڪرو صفا دوا کي لفٽ ئي نٿو ڪرائي. اڇا دوا نٿو پيئي معنيٰ نٿو پيئي نه. الله خير ڪندو پٽ چپ دوا پيندي. پوء ائين ڪيو سر تهان سيرپ کڻي اچو. معنيٰ مان سيرپ کڻي اچان. ها کڻي اچو مان آئون پياريانس ٿو. هل ٺيڪ آ هل ڇورا هلون. ننڍڙي کي وياهيون وڃو. نه نه تهان جلدي ۾ وڃو کڻي اچو. مان تو هتي تون ويندم تون ٿوئي مالي تي هي ٿوئي نه پٽ سوئي نه ماريندم ٿوئي نه ماريندم. ڪون تو سوئي ڀلو ماڻهو تي ڊاڪٽر لولي پوپ کوائيندو. ها لولي پوپ کوائيندم لولي پوپ ها لولي پوپ وٺي ڏيندم توکي لولي پوپ. ها ويهه ويهه هيڏي ويهه هيڏو هيڏي ويهه مان دوا کڻي اچان پوء الله خير ڪندو ٺيڪ آ. ها تهان کڻي اچو. مکڻي ڪمپائونڊر. لولي پوت ڏي نه. او ڇوڪرو وٺي اچي وٺي اچي ٿو ڇوڪرو. ٻتي گلين جا ٻتي تال جي سر ڊاڪٽر. ابا اهو ڇوڪرو دوا نٿو پيئي. هي. ها طريقو نمبر 56 استعمال ڪيوس. مان دوا تون پيندم تون پيندم دوا. تنهنجو پيء به پيئي ٿو نه. پيئندي دوا نه پيئندي. پيئندي نه پيئندي. نه پيئندي؟ پيئندم پيئندم. پيئندو، هن جو پيء به دوا پيئندو. ۽ انهي کي چئي ڇڏ ٻڌائجانء نه پيء کي. متان پيء کي ٻڌائي ته ڪمپوٽر ڪچو آ، پوء وري هن ڊبل مار ڏيندومانء، ڊاڪٽر کي چوندومانء زهر جي سوئي هڻيس. پيء کي نه ٻڌائجانء. پيئندو. ٺيڪ آ. هلان مان هاڻي. ٺيڪ آ توهان بيهو. هاڻي چپ ڪر چپ چپ ڪر پڻهين تو وارو اچڻ وارو هوندو. چپ ڪر نه ته ڪمپيوٽر کي گهرايائين ٿو. ڪمپيوٽر. نه نه ان ته نه دلائي ان ته نه صفا چپ دلائي. ڪري وي صفا چپ. ها. هي وٺو ڊاڪٽر دوا. ادا هي ٻار جا ڳٽا ڇو ڳاڙها ٿي ويا آهن؟ هي بخار تيز هيس نه ان جي ضعف کان گرمائش کان ٿي ويا آهن. ها پٽ دوا. ماتڙي مان پان پيندم پان پيندم ماتڙي. هاجي با ڊاڪٽر ڇوري کي صفا سڌو ڪري ڇڏيائين. دوائي پاڻ پيندو پيا. هاڻي ٺيڪ ٿي ٿي نه. بس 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 ٻه پيڻيون ٻه پيڻيون بس. بابا ٽي ٽي پيئي پيو هوڏي دادي جي اڌ ٻڌي نه پيئي پيو. اها ئي ڳالهه آ سر. ڀلو آهي صحيح آهي نه دوا. ڀلي دوا آهي با ان ۾ لولي پوت وڌو تان. ها دوا ۾. ها. هاڻي گهر جنهن مهل پياريندا ويس پيندو. اتي متان نه پيئي ڇورو. مان ڏي ڇڙو ڪال ڪجو بس. پيندين. لولي پوت وڌو تان. ها. پيندو پيندو. ڊاڪٽر تون ته ڪو صفا ٽيڪائي ڇڏي ڇوري دوا پيتي معنيٰ ٺيڪ ٿي ويو پر دوائي نه پيئي پيو. ٺيڪ آ. هاڻي داڏي مان تي وٺي ڏينائين. ها ها حڪم نه ڪجو اٿي هاڻي پاڻ گهم جيڪو آهي نه هاڻي ته صحيح ٿي ويو آهيان بس. دوا پيتي ٿي نه صحيح ٿي ويو آهيان. ڏس پاڻ گهمندو هوندو آهي ٺيڪ آهي اسان ڊاڪٽر صاحب ٺيڪ آهي. دوا نه آهن پيندا. ڪمپائونڊر. ها ڊاڪٽر جگنو. طريقو نمبر 56 نواب طريقو آ. توکي انهي طريقي جي ڪري ئي ڪمپائونڊر بيهايو آ نه تون جيڪو پڙهيل لکيل ئي ڪونهي توکي ڪير بيهاري ها. اها ڳالهه تون نه ڪر ڊاڪٽر. مون کي ٻئي ڊاڪٽر آفر ڏني آ وڏي تنخواهه جي. ان کي ڪا خبر پئي آ ته ڊاڪٽر جگنو وارو ڪمپوٽ وڏو فلم آ جيڪو مريض دوا نٿو کائي زپ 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 نه ته هوڏي ٿو هليو وڃانء. ٻئي ڪنهن ڏي ناهي وڃڻو نه ڪنهن کي ٻڌائڻو آ. تنخواهه تنهنجي مان وڌايان ٿو 3000 مٿي ڪري ڏيانء ٿو بس ٺيڪ آ. پنج ڪري پنج. پنج با پنج ڪيونس ٿا پنج. ٺيڪ آ. ڊاڪٽر صاحب هن ڇوڪرو دوا نٿو پيئي. نٿو پيئي. اچان ٿو.